السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہݨ کرم چا کر میݙی حالت تے، میݙا مولا کرم نوازا۔ ہݨ کرم چا کر میݙی حالت تے، میݙا مولا کرم نوازا۔ توں واقف ہیں ہر ڳالھ کنوں، میݙے رازاں دا ہمرازا۔ میݙیاں چیکاں، دھاݨیں، آہیں دا، کݙاں سݨسیں سئیں آوازا۔ کݙاں کھلسی شاکر دے کیتے تیݙی رحمت دا دروازہ۔ کݙاں کھلسی شاکر دے کیتے تیݙی رحمت دا دروازہ۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔